أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنىڭ يەنە كەلگەن يېرىنىڭ ئۆزىدىن داۋام قىلىشقا تىرىشىمىز. ئىسا غوجىدىن ئىبارەت بۇ دەرسىمىزنىڭ. مۇسەننىپ يۇقىرىدا زاتى ۋە ئەرەزى، بۇ ئىككىسى توختىلىپ ئۆتكەن. كۈللى دېگەن يا زاتى بولىدۇ ۋە يا ئەرەزى بولىدۇ. ئەم بۇ يەردە دەيدۇ، قال والذاتي إما معقول إلخ، يەنى إلى آخره. أقول هذا الشروع في بيان الكليات الخمس. اعلم أن الذاتي إما جنس أو نوع أو فصل، لأنه إن كان معقولا في جواب ما هو بحسب الشركة المحضة لا بالخصوصية فهو الجنس، كالحيوان بالنسبة إلى الإنسان والفرس، فإنه إذا سئل عن الإنسان والفرس بما هما، كان الحيوان جوابا عنهما، وإذا سئل عن كل واحد من الإنسان أو الفرس لم يصح أن يقع جوابا عن كل واحد منهما، لأنه ليس بتمام ماهية كل واحد منهما، لأنك إذا أفردت الإنسان بالسؤال فتقول ما هو، فجوابه ليس إلا الحيوان الناطق، لكونه تمام ماهيته، ويرسم الجنس لأنه كلي معقول على كثيرين مختلفين بالحقائق في جواب ما هو قولا ذاتيا. قوله كلي زائد لا طائل تحته. وقوله معقول متناول للجزئيات والكليات. وقوله على كثيرين يخرج الجزئيات لما مر من أن الجزئي إنما يقال على واحد. وقوله مختلفين بالحقائق يخرج النوع لكونه معقولا على كثيرين متفقين بالحقائق. وقوله في جواب ما هو قولا ذاتيا يخرج الكليات الباقية، أعني الفصل والخاصة والعرض العامة. وإن كان الذاتي معقولا في جواب ما هو بحسب الشركة الخصوصية معا، فهو النوع كالإنسان بالنسبة إلى أفراده، أعني زيدا وبكرا وعمرا وغير ذلك، لأنه إذا سئل عن زيد وعمرو وبكر وغيرهم بما هم، كان جوابه الإنسان، لأنه تمام ماهيتهم المشتركة بينهم. وإذا سئل عن زيد فقط، كان الجواب الإنسان أيضا، لأنه تمام ماهية المختصة به، فتعين أنه، أعني النوع، ما يكون معقولا في جواب ما هو بحسب الشركة والخصوصية معا. دەيدۇ ماتىن. قال والذاتي إما معقول. نېمە دەيدۇ؟ زاتى دېگەن يا دېيىلگۈچىدۇر، إلى آخر. يەنى ئاخىرغىچىلىك. والذاتي إما معقول على كثيرين مختلفين بالحقائق. بۇ دېگەن ئوخشاش إلى آخره. ماتىن دېدىكى، مانا دەيدۇ. أقول، شارىھ دەيدۇ، ئەمما ماتىن گېپىگە قارىتا مەن مانداق دەيمەن، مانداق ئېتىراز قىلىمەن دېگەندەك. بۇ ئادەم مانداق دېدى، مەن بۇنى قارىتا مانداق دەيمەن دەپ. بۇ باشلىنىش بولسا بەش كۈللىنى بايان قىلىش ھەققىدىكى باشلىنىش بۇ. يەنى بەش كۈللىدىن خالايمەنكى، بەش كۈللىنى بايان قىلىش ھەققىدىكى باشلىنىش بۇ. بىلىپ قويۇڭكى، چوقۇم زاتى دېگەن يا جىنس بولىدۇ، يا نەۋ، يا پەسىل بولغان بولىدۇ. بۇ ئۈچىنىڭ ھەممىسى زاتى. چۈنكى ئەگەر بۇ زاتى، لأنه، ئەي زاتى قايتىدۇ. چۈنكى ئۇ زاتى ئەگەر ما ھۇۋانىڭ جاۋابىدا دېيىلغان بولسا، خالىس شىركەت ھېسابى بىلەن، خۇسۇسىيەت ھېسابى بىلەن ئەمەس، خالىس ئورتاق، ئۇنىڭ بۇنى ھەممىنى ئۆز ئىچىگە ئالغان مانداق ھېساب بىلەن، ھەممىنى ئۆز قوينىغا ئالىدىغان مانداق نەرسىنىڭ جاۋابى دېيىلگەن بولسا، لا بالخصوصية ئەمەس، ھېلىقى مۇشەخخەس، مۇئەييەن ئەمەس. ئومۇمىي ئورتاق، ئۆز قوينىغا ئالىدىغان نەرسىنىڭ جاۋابى دېيىلگەن بولسا، ئۇ جىنسىدۇر، ئىنسان، ھايۋانغا ئوخشاش، ئىنسان پەرەسكە نىسبەتەن دەيدۇ. مەسىلەن، مەل ئىنسانۇ ۋەل پەرەسۇ ما ھۇما دېسەك، جاۋابى ھايۋان بولىدۇ دەيدۇ. ھەم زاتى ھەم بۇ. بۇ ما ھۇۋانىڭ جاۋابى دېيىلدىكى، بۇ شىركەت خالىس ئورتاقلىق ھېسابى بىلەن ھەممىنى ئۆز قوينىغا ئالالايدۇ. چوقۇم قاچان سورالسا، ئىنساندىن ۋە پەرەستىن ما ھۇما بىلەن سورالسا، مەل ئەل ئىنسانۇ ۋەل پەرەسۇ ما ھۇما بىلەن سورالسا، بولىدۇ، ھايۋان جاۋاب بولىدۇ ئىككىلىسىنىڭ. ئىككىلىسى ئورتاقلام ھايۋان دەپ جاۋاب بېرىمىز. ۋە قاچان سورالسا، ئۇ ئىككىسىنىڭ ھەر بىرىدىن، ئىنساندىن يا پەرەستىن بولغان ھەر بىرىدىن، مەل ئىنسانۇ مۇنداق بولسا، ئۇنىڭغا ھايۋان دەپ جاۋاب بېرىشكە بولمايدۇ. دۇرۇس بولمايدۇ، شۇ دۇرۇس بولمايدۇكى، چۈشكەي، ئۇ ھايۋان جاۋاب بولۇپ چۈشۈش دۇرۇس ئەمەستە، ئۇ ئىككىسىنىڭ بولغان ھەر بىرىدىن، مەل ئىنسانۇ ھايۋان دېيىش بولمايدۇ، مەل پەرەس ھايۋان دەپ جاۋاب بېرىش بولمايدۇ. مەل ئىنسانۇ جاۋاب نېمە بولىدۇ؟ ھايۋان ناتىق بولىدۇ. مەل پەرەسۇ دېسە جاۋاب نېمە بولىدۇ؟ ھايۋان سائىل بولغان بولىدۇ. ئەگەر ئىنسان ۋە پەرەستىن ما ھۇما بىلەن جاۋاب بېرىلسە، ئەل ئىنسانۇ ۋەل پەرەسۇ ما ھۇما دېسە، ۋاقىتتا ھايۋان جاۋاب بولىدۇ ئىككىلىسىدىن. ئەگەر ھەر بىرسىدىن ئەلەنفىراد، ئايرىم-ئايرىم سورىلىپتۇ. قاچان سورالسا ھەر بىردىن، ئىنساندىن يا پەرەستىن بولغان. مەسىلەن، مەل ئىنسانۇ، مۇنداق بولمىسا دۇرۇس بولمايدۇ، شۇنىڭغا چۈشكەي، ئۇ ھايۋان جاۋاب بېرىپ چۈشكەي، دۇرۇس ئەمەس. ئۇ ئىككىسىدىن بولغان ھەر بىرىدىن، ئىككىلىسى ئورتاق بولسىتى، ئىككى يا ئىككىدىن جىق نەرسىدىن بولغان بولسىتى، خالىس شىركەت ھېسابى بىلەن بولغان بولسا، ئۇ ۋاقىت ھايۋان جاۋاب چۈشۈش دۇرۇستى. ئانداق بولماي، ھەر بىرسىدىن ئايرىم بولغان بولسا، سوئال مۇنداق بولغاندىچۇ، سوئال سورالسا، بۇ ۋاقىتتا بۇ ھايۋاننىڭ ئۆزى بۇ ئىنسان يا پەرەسنىڭ ھەر بىرىدىن جاۋاب بېرىش دۇرۇس ئەمەس دەيدۇ. چۈنكى بۇ ھايۋان دېگەن ئۇ ئىككىسىدىن بولغان، ئىنسان ۋە پەرەستىن بولغان ھەر بىرسىنىڭ ماھىيىتىنىڭ تامامى ئەمەس، بەلكى ماھىيىتىنىڭ بىر پارچىسى. ئىنساننىڭ ماھىيىتى ھايۋان ناتىقتا، ھايۋان دەپ قويۇپ قويسا، ھايۋان ئىنساننىڭ ماھىيىتىنىڭ تامامى ئەمەستە، ئەنە بىر پارچىسى. يەنە بىر پارچىسى ناتىق. ھايۋان ساھىل دېسەكمۇ شۇ، ئەنە پەرەس دېسەك، ماھىيەت نېمە؟ ھايۋان ساھىل. ئۇ ھايۋان پەقەت ئۇ پەرەسنىڭ ماھىيىتىنىڭ بىر پارچىسى، ماھىيەتنىڭ تامامى ئەمەس. ئۇ جەھەتتىن بۇ نېمە بولمايدۇ؟ بۇ ئىككىسىنى سورالغاندا پەقەت بۇنىڭغا نېمە بولىدۇ؟ ھايۋان جاۋاب بولىدۇ. ئىككى يا ئىككىدىن جىق نەرسىنى سورالسا. ئەگەر ھەر بىرىنى سورالسىچۇ، بۇنىڭ پەقەت ھايۋاننىڭ ئۆزى توغرا جاۋاب بولۇپ چۈشمەيدۇ، جاۋاب بولمايدۇ. چۈنكى بۇ ھايۋان، بۇ ئىككىسىنىڭ ماھىيىتىنىڭ تامامى ئەمەس. ھەر بىرىنىڭكى، ئۇ ئىككىسىدىن بولغان ماھىيەتنىڭ تامامى ئەمەس. لأنه ليس بتمام ماهية كل واحد منهما. مىنھۇما، ئەي ئىنسان ۋە پەرەس، ئەي ئىككىسىدىن بولغان ھەر بىرسىنىڭ ماھىيىتىنىڭ تامامى ئەمەس. نېمە؟ ئۇ ھايۋان. چۈنكى ئۇ بەلكىم ئۇ ماھىيەتنىڭ بىر پارچىسى. شۇ ۋەجىدىن بۇنىڭغىچۇ پەقەت مۇجەررەد ھايۋان دەپ، ئۇنىڭغا جاۋاب، ئۇ، توغرا بولمىغان بولىدۇ دەيدۇ. چۈنكى سەن، لأنك إذا أفردت، لېكىن چوقۇم سەن، چۈنكى سەن قاچان ئىنساننى يالغۇز كەلتۈرسەڭ، سوئالدا، ما هو الإنسان دېسەڭ، إذا أفردت الإنسان بالسؤال، سوئالغىچۇ ئىنساننى يالغۇز كەلتۈرسەڭ، دەيسەن ئۇ ۋاقىتتا، مەسىلەن، ما هو، ما هو الإنسان، مەسىلەن، دەيسەن، شۇ ۋاقىتتا ئۇنىڭ جاۋابى ئەمەس، لېكىنلام ھايۋان ناتىق بولغان بولىدۇ. پەقەتلا ھايۋان دەپ قويۇپ قويسا، جاۋابنىڭ تولۇق جاۋاب بەرمىگەن بولىدۇ، ماھىيەتنىڭكى تامامى بولمىغان بولىدۇ. جاۋابنىڭ تامامىنى جاۋاب بەرمىگەن بولىدۇ، بەلكىم جاۋابنىڭ تېڭىنى، پارچىسىنى جاۋاب بەرگەن بولۇپ قالىدۇ. دەيسەن، ما هو دېسەڭ، ئۇنىڭ جاۋابى ئەمەس، لېكىنلام، فجوابه ليس إلا الحيوان الناطق. ئۇنىڭ جاۋابى ئەمەس، لېكىنلام ھايۋان ناتىق. چۈنكى بۇ ھايۋان ناتىقنىڭ بولغانلىقى جەھىتىدىن ئۇ ماھىيەتنىڭ تامامى بولدى-دە. پەقەت ھايۋان دېسە، ھايۋان ماھىيەتنىڭ تامامى ئەمەس ئەنە. ھايۋان ناتىق ماھىيەتنىڭ تامامى. خوش. ويرسم الجنس. ئەمما يۇقىرىدىكى بۇ ھەقىقىي بۇنىڭكى تام تەرىپى ھېلىقى، ماۋۇ نېمە؟ ھەد تەرىپى، ئالاھىدە مۇكەممەللەشكەن، ئۇنىڭدىن ھېچ سۇ ئۆتمەيدىغان مانداق بىر تەرىپ بۇ. ھەد بولغان تەرىپى. ئۇنىڭ ھەر قانداق باشقىلارنىڭكى، سىڭىپ كىرىشىنى ئۇنىڭغا توسۇپ قالىدۇ، مانى بولىدۇ. ئىچىدىكىلەرنىڭ سىرتقا چىقىشىنى ھەم، سىرتقا، باشقا، نېمە قىلىدۇ؟ ھەم جامى، ھەم مانى. مۇنداق ماۋۇ ھەد بولغان تەرىپ. ھەم جامى دېيىشى ئەتراپنىڭ ھەممىنى ئۆز قوينىغا ئالىدۇ. بىرسىنى سىرتتا قالدۇرۇپ قويمايدۇ. ئۇ جامى. مانى دېيىشىمىز ئىچىدىكى، نېمە ئۈچۈنچۇ؟ سىرتتىن بىرسىنىڭ كىرىشىنى توسىدۇ. سىرتتىن بىرسىمۇ مۇشۇ تەرىپنىڭ ئىچىگە كىرىۋالايسىز، ياق، سەن بۇ تەرىپنىڭكى، نېمىنىڭكى، مۇئەررەپنىڭ ئەزاسى ئەمەسسەن دەپ، بۇ خىل مۇئەررىپ توسۇپ تۇرۇۋالىدۇ، چەكلەيدۇ. ئۇ ۋەجىدىن بۇ مانى بولغان بولىدۇ. ئىچىدىكىنىڭ ھەممىنى ئۆز قوينىغا ئالىدۇكى، بۇ جامى بولغان بولىدۇ. بۇ ۋاقىتتا بۇ خىل تەرىپ، تەرىپ بىل ھەد بولغان بولىدۇ. ھەد دېگەننى ھېچقانداق بىر يۇچ قالدۇرمايدىغان، سۇ ئۆتمەيدىغان، بوشلۇق قالدۇرمايدىغان مۇنداق تەرىپ، يۇقىرىقى تەرىپ. ئەمما ئۇ ۋەيۇرسەمۇل جىنسى، ئەمما رەسىم تەرىپ قىلىنغان جىنسى دېگەنلىكنىڭ، رەسىم دېگەنلىكنىڭ ئۆزىدە بىر ئاز بوشلۇق بار. ئۇنىڭدا ياكى تەرىپاتنىڭ ئىككىلىسى، نېمىدىن، جىنس قەرىب يا پەسلى قەرىبتىن بولسىغۇ، ئۇنى نېمە دەيتتۇق؟ ھەد تام بولاتتى. ئەگەر ئۇنىڭ تۆۋەنراق يا جىنسىل، نېمە بىلەن، پەسلى بەئىد ياكى خاس، نېمە بىلەن، خاس پەسلى بەئىد، جىنس قەرىب ياكى، خاسسە يا جىنس قەرىب ياكى ئۇنىڭ ئەكسى بولغان بولسا، رەسىم تام يا رەسىم ناقىس، مانداق، ئايناق بولاتتى-دە. ھەددى ناقىس دېگەندەك. ئەمما يۇقىرىقى تام ھەددى ماۋۇ يۇقىرىقى. ئەمما ئۇچۇ رەسمى، بۇ جىنسنى بىراز رەسىم قىلىنىۋاتىدىكى، رەسمى تەرىقە تەرىپ قىلىنىۋاتىدىكى، ئۇندىن سەل بەزى يۇچ قوبۇل قىلىدۇ. سەل بەك ھېلىقى پەۋقۇلئاددە مۇرەككەپ ئەمەس دېگەندەك. ۋەيۇرسەمۇل جىنسۇ. بۇ يەردە بۇ جىنسنى تەرىپ قىلىندىم دەپ، چۈنكى لىئەننەھۇ كۇللىيۇن مەقۇلۇن ئەلا كەسىرىنە مۇختەلىپىنە بىل ھەقايىقى فى جاۋاب ما ھۇۋە قەۋلەن زاتىيەن. ئەمما جىنسنى رەسىم قىلىنىدۇ دېگەن، يەنى تەرىپ بىر رەسىم قىلىنىدۇ. ۋە يۇھەددۇ ۋە يۇئەررەفۇ دېمەكچى-دە گەپتە، يۇرسەم دېگەنلىك. بىراز يەنە يۇھەددۇ دەپ قالدىم، ئۆزرەن. يۇھەددۇ دېيىشكە بولمايدۇ. ئۇ رەسىم تەرىپ، ھەد تەرىپتىن بىراز ئەدنا، ئەقەل بولغان بولىدۇ دەرىجىسى. بىراز ئازغاپ، ئاجىزراق بولغان بولىدۇ. جىنسنى رەسىم قىلىندىكى، رەسىم تەرىقى تونۇشتۇرۇلدىكى. چۈنكى ئۇ جىنس دېيىلگۈچىدۇر. ئۇ بىر كۈللىيكى دېيىلگەن كۆپ نەرسىگە ھەقىقەت مۇختەلىپ. ئۇنى زادى ئادەمدىن باشلاپ پۈتۈن جان-جانىۋارلىق ھەممىسىگە دېيىلىدۇ. ھەقىقەت مۇختەلىپ. بانىڭ گەپ قىلىدۇ، مانىڭ مۆرەيدۇ، ئانىڭ كىشنەيدۇ، مانىڭ ھاڭرايدۇ، يېمىس مەرەيدۇ دېگەندەك. ھەقىقەت مۇختەلىپ. ئۇنى، ئۇ جىنسنى قانداق، نېمە جاۋاب دېيىلىدۇ دېسە، كۈللىيكى دېيىلگەن كۆپ نەرسىگە ھەقىقەتكە قارىمۇ قارشى بولغان. ھەممىسى ما ھۇۋانىڭ جاۋابىدا. ئىنسانۇ ۋەل بەقەرۇ ۋەل غەنەمۇ ۋەل پەرەسۇ ۋەل خىنزىرۇ ۋەل كەلب ما ھۇم دېسە، ھەممىسى جاۋاب ھايۋان بولغان بولىدۇ. مۇنىڭغا ئوخشاش. قەۋلەن زاتى، زاتى تەرىقىدە. ئۇ زادى جەۋھەرى، ئاشۇ ھاياتلىق ئاشۇنىڭ ئىچىدە بار دېگەن ئاساستا. ئۇ ماتىننىڭ، بۇ يەردىكى بۇ ماتىننىڭكى ياكى شارىھنىڭ قەۋلۇھۇ، بۇ تەرىپاتتىكى نېمە دېگەن؟ كۇللىيۇن مەقۇلۇن ئەلا كەسىرىنە مۇختەلىپىنە بىل ھەقايىقى فى جاۋاب ما ھۇۋە قەۋلەن زاتىيەن دېگەن. ئەمما مۇشۇ تەرىپنىڭ ئۆزىدىكى كۇللىيۇن دېگەن باشتىكى گەپ، بۇ ئارتۇق گەپ بۇ دەيدۇ. كۇللىيۇن مەقۇلۇن ئەلا كەسىرىنە مۇختەلىپىنە بىل ھەقايىقى فى جاۋاب ما ھۇۋە قەۋلەن زاتىيەن دېگەن مۇشۇ تەرىپ، مۇشۇ ئەمدى بۇ. نېمىنىڭ تەرىپى دېگەندە، جىنسنىڭ تەرىپى. دېسە، بۇ تەرىپىدىكى ئۇ مۇسەننىپنىڭكى، ئۇ شارىھنىڭكى كۇللىيۇن دېگەن گېپى ئارتۇق بۇ. ئارتۇق بىر گەپنى دەپ قالدى بۇ تەرىپتە دەيدۇ. تەرىپ ھەقىقىي مۇكەممەل بولسا بولاتتى. ئۇ جامى مانداق ئارتۇق گەپ بولمايدىغان، ئارتۇق گەپ ئېلىپ تاشلىنىپ كېتىدىغان، ناھايىتى لەۋزى قىسقا، مەنا مول، نۇرغۇن نەرسىنى ئۆز قوينىغا ئالىدىغان مانداق بولسا بولاتتى. بۇ يەردىكى تەرىپ كۇللىيۇن دېگەن گەپ ئارتۇق دەيدۇ. قەۋلۇھۇ كۇللىيۇن زائىدۇن لا تائىلە تەھتە. ئۇنىڭ ئاستىدا پايدا يوق بۇ گەپلەرنى، بۇ كۇللىي دېگەن گەپلەرنى ئەكېلىشتە پايدا يوق گەپ. نېمىشقا كەلتۈردى بۇنى دەيدۇ. ۋە قەۋلۇھۇ مەقۇلۇن مۇتەناۋىلۇن لىل جۈزئىيەتى ۋەل كۇللىيەتى. ئۇ مۇسەننىپنىڭكى مەقۇلۇن دېگەن سۆزى ئۆز ئىچىگە ئالغان تۇرسا، پۈتۈن جۈزئىياتلارنى، پۈتۈن كۇللىياتلارنىڭ ھەممىنى ئۆز ئىچىگە ئالغان تۇرۇقلۇق مەقۇلۇن دېگەن گەپ يەتمەمدۇ؟ لىئەننەھۇ مەقۇلۇن ئەلا كەسىرىن مۇختەلىپىن دەپ كەلسە بولاتتىغۇ، بۇ يەردە كۇللىي دېگەن گەپ ئارتۇققۇ بۇ. بۇ ھېچقانداق پايدا يوققۇ بۇ گەپنى كەلتۈرۈش ئاستىدا دەيدۇ. ۋە قەۋلۇھۇ ئەلا كەسىرىنە دېگەن گېپى دەيدۇ. ھەم بۇ مۇسەننىپنىڭ شۇ نېمىدىكى، بۇ تەرىپتىكى ئەلا كەسىرىنە دېگەن سۆزى، كۇللىيۇن مەقۇلۇن ئەلا كەسىرىنە دېگەن بۇ سۆز، بۇ چىقىرىۋاتىدۇ بۇ جۈزئىياتلارنى دەيدۇ. لىما مەررە، ما مەررىنىڭ جەھىتىدىن، يۇقىرىدا ئۆتۈپ كەتكەن نەرسىنىڭ جەھىتىدىن. ئۇ يۇقىرىدا ئۆتۈپ كەتكەن نەرسە نېمىتى؟ مىن ئەننەل جۈزئىيە ئىننەما يۇقالۇ ئەلا ۋاھىدىن. ما مەررە نېمىتى ئۇ ما مەررە؟ يۇقىرىدا ئۆتۈپ كەتكەن نەرسىنى جەھەتتىن. شۇنىڭدىنكى، ئۇ مىن، ما، ما مۇبەييەن، مىن مۇبەييىن. مىن مانى بايان قىلىپ تۇرىدۇ. ئۆتۈپ كەتكەن نەرسە نېمىدىن تۇرسا، شۇنىڭدىنكى چوقۇم، جۈزئىي دېگەن چوقۇم دېيىلىدۇ، جۈزئىينى بىر نەرسىگە دېيىلىدۇ دېگەن. ئەمما ئانىڭدىچۇ دېگەندە، مەقۇلۇن ئەلە كەسىرىنە دېگەنلىكنىڭ ئۆزى كۈللى دېگەن گەپنىڭ ئۆزى چىقتىغۇ. ئەي كەسىرىنە. مەقۇلۇن ئەلە كەسىرىنە دېگەن گەپنىڭ ئۆزى يەتمەمتى، بۇ كۈللى دېگەن گەپنى مىش كەلتۈردى دەيدۇ بۇ يەردە. ئۇ مۇسەننىپنىڭ يەنە مۇختەلىپىنە بىل ھەقائىقى دېگەن، بۇنىڭدىن جۈزئىيەت چىقىپ كېتىدۇ دەيدۇ. ئەلە كەسىرىن دېگەن گەپتىن جۈزئىيەت چىقىپ كېتىدۇ. ئۇ مۇسەننىپنىڭچۇ، شارىھنىڭ مۇختەلىپىنە بىل ھەقائىق دېگەن گېپى چىقىرىۋاتىدۇ نەۋئىنى دەيدۇ. چۈنكى نەۋئىنىڭ ھەقىقىتى مۇتتەپىق. ئەمىر بەكرى، مەسىلەن، ئىسا، مۇسا، ئەھمەد، ئەلى، ۋەلى، ھەممىسى بۇنىڭ ھەقىقىتى ئىنسان. بۇ دېمەك مۇختەلىپىنە بىل ھەقائىق، ھەقىقىتى مۇختەلىپ دېگەنلىكنىڭ ئۆزى نەۋئىنى چىقىرىدۇ. بۇ يۇقىرىقى سانىغانلار ھەممىسى نەۋئىي، ھەممىسىنىڭكى ئىنسانىيەتتە ئورتاق، بىل مۇتتەپىقىنتى. ئەم بۇ مۇختەلىپىنە بىل ھەقائىق، ھېلى دېگەندەك، مەسىلەن، ئاشۇ پۈتۈن ھايۋاناتلارنىڭ تۈرلىرى ھەممىسى ھەقىقىتى مۇختەلىپ. مۇختەلىپىنە بىل ھەقائىقى دېگەن گەپنىڭ ئۆزىمۇ يەتمەمدۇ؟ بۇ كۈللىنىڭكى، كۈللى دېگەن كەلىمىنىڭ ئارتۇق ئىكەنلىكى دەيدۇ. بۇ چىقىرىۋاتىدۇ نەۋئىنى. چۈنكى لىكەۋنىھى مەقۇلەن ئەلە كەسىرىنە مۇتتەپىقىنە بىل ھەقائىقى. ئۇ نەۋئىنىڭ، كۆپ، ھەقىقىتى ئورتاق. ئىسا، مۇسا، ئەلى، ۋەلى دېدۇق. ھەممىسى ئىنسان دېگەن ھەقىقەتتە ئورتاق، ھەممىسى مۇتتەپىق. مۇنداق نەرسىگە دېيىلگەن بولغاچقا، نەۋئىنى چىقىرىۋاتىدۇ. بۇ تەرىپتە ئەلە كەسىرىنە مۇختەلىپىن دېدى. مۇختەلىپىنە بىل ھەقائىق دېگەنلىكىمىز بۇ نەۋئى چىقىپ كەتتى. ئەلە كەسىرىندىن جۈز چىقىپ كەتتى. ئەلە مۇختەلىپىنە بىل ھەقائىق دېگەن گەپ بىلەن نەۋئى چىقىپ كەتتى. ھەم قېلىپ قالغىنى قايسى؟ ئانىڭغا دىققەت قىلىمىز. ئەڭ ئاخىرى جىنسنى ئارىلىق قىلماقچىدە. ئۇ مۇسەننىپنىڭ يەنە پى جاۋابى ما ھۇۋە دېگەن سۆزى، پى جاۋابى ما ھۇۋە قەۋلەن زاتىيەن دېگەن گېپى بار تەرىپىدە يەنە. پى جاۋابى ما ھۇۋە قەۋلەن زاتىيەن دېگەن بۇ تەرىپنىڭ ئاخىرىدىكى بۇ كەلىمىلەر چىقىرىۋاتىدۇ. يۇخرىجۇل كۇللىياتىل باقىيەتە. قالدى كۇللىيەنى چىقىرىۋاتىدىكى پاس، خاس، ئەرز، ئام بۇ ئۈچىنى چىقىرىۋاتىدۇ. چۈنكى بۇ ما ھۇۋەنى جاۋاب دېيىلمەيدۇ. پاسلىنى مەسىلەن، ئەييۇ شەيئىن ھۇۋە پى زاتىھىنى جاۋاب دېيىلىدۇ. پاسلىنى، ئۇ چىقىپ كەتتى. پى جاۋابى ما ھۇۋە دېگەن گەپ بىلەن پى جاۋابى، ئەييۇ شەيئىن پى زاتىھىدىن ئىبارەت پاسلى بۇ چىقىپ كەتتى. پى جاۋاب ما ھۇۋە قەۋلەن زاتىيەن دېگەن گەپ بىلەن بۇ نېمە چىقىپ كەتتى؟ ئەرز خاس ئۇ چىقىپ كەتتى. ئەمما ئەرز ئامچۇ جاۋابقا چۈشمەيدۇ. بۇنىڭ بىلەن بۇ ئۈچ چىقىپ كېتىدۇ دەيدۇ، مانا مۇشۇ گەپلەر بىلەن. مۇسەننىپنىڭ پى جاۋاب ما ھۇۋە قەۋلەن زاتىيەن دېگەن سۆزى چىقىرىۋاتىدۇ. قالدى ئۈچ كۇللىيەنى. ئۇ بولسىمۇ پاس، خاس، ئەرز ئامنى دەيدۇ. وإن كان الذاتي، وإن كان الذاتي مقولا في جواب ما هو بحسب الشركة والخصوصية معا فهو النوع. ۋە ئەگەر بولغان بولسا زاتى، ما ھۇۋەنىڭ جاۋابى بوپتۇ، ئەمما ئورتاق ھېساب بىلەن. ئەلى، ۋەلى، ئىسا، مۇسا، ئەھمەد، مەھمۇد دېگەنگە ئوخشاش ئورتاق ھېساب بىلەن ۋە ياكى خۇسۇسىي ھېساب بىلەن. ما ھۇۋە مۇھەممەدۇ دەپتۇق. يا بۇنىڭ بىلەن، يا بىر قانچە ئورتاق ھېساب بىلەن بولغان بولسا، مەئەن، مەيلى شىركەت ھېساب بىلەن بولسۇن، مەيلى خۇسۇسىي بىر شەخس، مۇئەييەن بىر پەرد ھېساب بىلەن بولسۇن، ئۇ نەۋ. ئىنسانغا ئوخشاش، مەسىلەن، ئۇ ئىنساننىڭ ئەپرادىغا قارىتا، ئۇ ئەپرادىن زەيد، بەكر، ئەمر ۋە بۇنىڭ باشقىسىنى خالايمىز دەيدۇ. چۈنكى، لأنه إذا سئل، قاچان، چۈنكى قاچان سورالسا زەيد، ئەمر، بەكردىن ۋە بۇلاردىن باشقىسىدىن ما ھۇم بىلەن سورىلىپتۇ. زەيدۇن، ئەمرۇن، بەكرۇن، خالىدۇن، مەھمۇدۇن، ئەھمەدۇ، ھەمدى، ما ھۇم بولمىسا بولىدۇ، كان جوابه الإنسان. بولىدۇ، ئۇنىڭ جاۋابى ئىنسان بولىدۇ دەيدۇ. چۈنكى بۇ ئىنسان ئاشۇ ئەپرادلارنىڭ ماھىيىتىنىڭكى ئۆزئارا ئورتاقلاشقان ئەپرادلارنىڭ ماھىيىتىنىڭ تامامى، شۇ ئۆزئارا. لأنه تمام ماهيتهم المشتركة بينهم. ئۇلار ئارا ئورتاق بولغان ماھىيەتنىڭ تامامى ئىنسان. وإذا سئل عن زيد فقط كان الجواب الإنسان أيضا. ۋە قاچان زەيدتىن سورالغان بولسا، ئەمدى بحسب الخصوصية، ما هو زيد؟ مۇنداق بولغان بولسىچۇ، بولىدۇ، جاۋاب يەنە ئىنسان بولىدۇ. كان الجواب الإنسان أيضا. بولىدۇ، فقط كان الجواب الإنسان أيضا. بولىدۇ جاۋاب، يەنى ئىنسان بولىدۇ ھەم قانداقكى، مۇشتەرەك ھېساب بىلەن ئىنسان بولغاندەك، خۇسۇسىيەت ھېساب بىلەنمۇ ئىنسان بولىدۇ دەيدۇ. چۈنكى، لأنه، چۈنكى ئىنسان بولسا، ئاشۇ ماھىيەت مۇختەسنىڭ، ئۇنىڭغا خاس بولغان ماھىيەتنىڭ تامامى. ئىنسان. ئۇنداق بولغاندىن كېيىن، مۇئەييەن بولىدۇ چوقۇم ئۇ ئىنسان نېمە ئىكەن، يەنى خالايمەن ئۇنىڭ نەۋئىنى. مۇئەييەن بولدى، فتعين أنه، مۇئەييەن بولدى، مۇشەخخەس، ئېنىقلاشتى. چوقۇم ئۇ، يەنى نېمە خالايمەن ئۇنىڭدىن نېمە؟ أعني النوع، ئۇنىڭدىن، ئۇ ئەننەھۇدىكى ھۇدىن خالايمەن نەۋئىنى. مۇئەييەن بولدى، شۇكى چوقۇم خالايمەن نەۋئىنى. يەنى، بولىدۇ بۇ نەۋ. ما يكون معقولا، بىر نەرسە بولدىكى بولىدۇ بۇ، دېيىلگەن بولىدۇ. ما ھۇۋانىڭ جاۋابىدا ئورتاق ۋە خۇسۇسىيەت جاۋابى بىلەن مەئەن بىل بولىدىكەن دېگەن مۇشۇ گەپ مۇئەييەن بولدى دەيدۇ. خوش، ئەمما بۇنىڭ ھەممىسى كېتىپ ئاخىرى شۇ جىنس قېلىپ قالدى ئەمدى. ويرسم، أي النوع، بۇنى رەسمى دەپ تونۇشتۇرۇلىدۇ، رەسمى تەرىپ قىلىنىدۇ، نەۋئىنى. ويرسم، أي النوع، بأنه كلي معقول على كثيرين مختلفين بالعدد دون الحقيقة في جواب ما هو. ما هو؟ قوله كلي زائد كما مر، وقوله معقول جنس للجزئي والكلي، وقوله على كثيرين يخرج الجزئي، وقوله مختلفين بالعدد دون الحقيقة يخرج الجنس، لأن النوع إنما هو معقول على كثيرين متفقين بالحقائق ومختلفين بالعدد بخلاف الجنس لكون أفراده مختلفين بالحقائق. وقوله في جواب ما هو يخرج الثلاثة الباقية المذكورة، وإن كان الذاتي غير معقول في جواب ما هو، بل معقول في جواب أي شيء هو، أي شيء هو في ذاته، وهو الذي يميز الشيء عما يشاركه في الجنس كالناطق بالنسبة إلى الإنسان، وهو الفصل. خوش. ئەمدى بۇ نەۋئىنى شۇنداق تونۇشتۇرۇلدى. شۇ سۈرەتنىڭكى نەۋئى دېگەن 11 كۈللىي دېيىلىدۇ. كۆپ نەرسىگە ئۇنىڭ سانى ئوخشاشمىغان. سانى ئوخشاشمايدۇ. ئۇ ھەممىسىگە ئايرىم ئىسىم بولىدۇ، ئايرىم خۇسۇسىيەت بولىدۇ، ئايرىم سۈپەتلەر بولىدۇ. سان ساناقلىرى ئوخشاشمايدۇ. ئۇنىڭ خۇسۇسىيەتلىرى ئوخشاشمايدۇ. مەسىلەن، ئەمما ھەقىقەتتە بىركى ھەممىسى ئىنسانىيەتتە ئورتاق. ئەھمەد، مەھمۇد، ئەلى، ۋەلى، ئىسا، مۇسا دەيدىغان ھەممىسى ھەقىقىتى بىر، ئەمما ئۇنىڭ سان ساناق، خۇسۇسىيەت، ئۇ بۇ، رەڭ روي، ئېگىز پاكالىقى، مىجەز خاراكتېرى ئوخشاشمايدۇ بۇ پەقەتلا. بۇ نەۋئى دېگەن كۈللىيكى دېيىلغان كۆپ نەرسىگىكى سانى ئوخشاشمايدىغان، ئەمما ھەقىقىتى بىر. ئۇ قانداق كۈللىي دېسە، ما ھۇۋانىڭ جاۋاب دېيىلغان كۈللىي. ئەمما بۇ يەردىكى شارىھنىڭ كۈللىيۇن تەرىپىدىكى، بۇ نەۋئىنى تەرىپلەپ نېمە دېدى؟ بىئەننەھۇ كۈللىيۇن مەقۇلۇن دېگەن. بۇ ئۇنى كۈللىي دېگەن گېپى يەنە زايىد كەما مەررە. يۇقىرىدا جىنسنىڭ گېپىدىمۇ ئۆتكەنگە ئوخشاش. بۇ يەردىكى كۈللىي دېگەن گەپ زايىدتىغۇ، ئەلا كەسىرىنە، ئۇ بۇ دېگەن گەپلەر بىلەن ئاشۇ گەپنى ئۆز ئىچىگە ئالاتتىغۇ، ئەلا كەسىرىن دېگەن گەپلەرمۇ جۈزئىياتلارمۇ كۈللىياتنىمۇ ئۆز ئىچىگە ئالاتتى. دېگەن گەپلەرنى قىلغان. يۇقىرىقىغا ئوخشاشلاملا بۇ يەردىكى بۇ كۈللىينىڭ تەرىپىدىكى، نەۋئىنىڭ تەرىپىدىكى كۈللىيۇن مەقۇلۇندىكى كۈللىي بۇنىڭدىن ئارتۇق گەپ بۇ دەيدۇ. ئۇ ئارتۇق، يۇقىرىدا كەتكەن ئوخشاش. ئۇ شارىھنىڭ مەقۇل دېگەن گېپى بۇ جىنس دەيدۇ. كۈللىيۇن مەقۇلۇندىكى بۇ سۆزى، مەقۇلۇن دېگەن گەپ جىنس. بۇ جۈزئىينى چىقىرىۋاتىدۇ. كۈللىي دېگەن گەپنىڭ ئۆزى جۈزئىينى چىقىرىۋاتىدۇ. ۋە شارىھنىڭ مەقۇلۇن دېگەن گېپى جىنسدۇر. جىنسدۇر. نېمە؟ نېمە بۇ گەپ؟ نېمە دېمەكچىدە بۇ؟ كەمەم. ۋە قەۋلۇھۇ مەقۇلۇن جىنسۇن. ھە، ئۇ مۇسەننىپنىڭچۇ مەقۇلۇن دېگەن گېپى، كۈللىيۇن مەقۇلۇن دېگەن، مەقۇل دېگەن گەپ جىنسدۇر، جۈزئىيگىمۇ ۋە كۈللىيگىمۇ جىنس. ھەر ئىككىلىسىگە دېيىلىدىغۇ دەيدۇ بۇنى. كۈللىي دېگەن گەپنىڭ ئۆزىنى ھەم جۈزئىيگىمۇ دېيىلىدۇ، ھەم كۈللىيگىمۇ دېيىلىدۇ. ھەم ئۇنىڭ ئەلا كەسىرىنە دېگەن سۆزى چىقىرىۋاتىدۇ جۈزئىينى. جۈزئىينى چىقىرىۋاتىدۇ، كۈللىي قېلىپ قالغان بولىدۇ. مۇختەلىپىنە بىل ئەدەدى دۇنەل ھەقىقەتى دېگەن گەپ جىنسنى چىقىرىۋاتىدۇ. دېمەك، نەۋئى قېلىپ قالدى دېمەكچىدە بۇنىڭدىن. چۈنكى نەۋئى دېگەن جىنسنى چىقىرىۋاتىدۇ. چۈنكى جىنسنىڭ نېمە؟ ھەقىقىتى مۇختەلىپ ئۇنىڭكى. ما نەۋئىنىڭچۇ ھەقىقىتى مۇتتەپىق، پەقەت سانى مۇختەلىپ. چۈنكى نەۋ دېگەن چوقۇم ئۇ نەۋ دېيىلغاندۇر، دېيىلگۈچىدۇر، كۆپ نەرسىگە ھەقىقەت مۇتتەپىق بولغان، پەقەت سانى ئۇ مۇختەلىپ بولغان نەرسىگە، جىنسنىڭ خىلاپى بىلەن. ئۇ جىنسنىڭ ئەپرادى ھەر خىل بولغاچقا، لىكەۋنى ئەپرادىھى مۇختەلىپىنە بىل ھەقىقەت. ئۇ جىنسنىڭچۇ ئەپرادى بولغان مۇختەلىپ بولغاچقا، ھەقىقەتكە ئەپراد مۇختەلىپ بولغاچقا، جىنسنىڭ خىلاپى بىلەن بولىدۇ نەۋئى. ئەم ئۇنىڭكى في جواب ما هو تەرىپتىكى، نەۋۋىنىڭ تەرىپتىكى. كلي مقول على كثيرين مختلفين بالعدد دون الحقيقة في جواب ما هو دېگەن. ئەم بۇ ما هو دېگەن سۆز مۇسەننىپنىڭ چىقىرىۋەتتى، بۇ قالدى ئۈچ نېمىنى، كۇللىنى چىقىرىۋەتتىكى، پاسلە، ئارز، خاس ئارز ئەم بۇنى چىقىرىۋاتىدۇ دەيدۇ. چۈنكى ئۇ ما ھۇۋەنى دېگەن گەپ، پاسلىنى چىقىرىۋېتىشى، پاسل ئىكەنى، كلي مقول على كثيرين، في جواب ما ھۇۋەنىڭ بولىدۇ. أي شيء في ذاتىنىڭ جاۋابىدا كېلىدۇ پاسلى. ئەرزىچۇ أي شيء في عرضىنىڭ جاۋابىدا. ئەرز خام، ئەرز خاس. ئەرز ئام جاۋابقا چۈشمەيدۇ. ئۇ ۋەجىدىن في جواب ما ھۇۋە دېگەن گەپ ئۈچ كۈللىنىڭ ھەممىنى چىقىرىۋاتىدۇ. پاسلى، ئەرز خاس، ئەرز ئامنى ئۈچىسىنى چىقىرىۋاتىدۇ دەيدۇ. ۋە ئەگەر بولمىسا زاتى، ئەگەر دېيىلمەيدىغان بولسا، ما ھۇۋەنىڭ جاۋابى دېيىلمىسە، بەلكىم دېيىلگەن بولسا، أي شيء هو في ذاتىنىڭ جاۋابى دېيىلگەن بولسا، بۇ أي شيء هو في ذاته دېگەن گەپنىڭ ئۆزى نېمە دېسە، بىر جىنسىدا ئورتاقلىشىدىغان نەرسىنىڭ ئۆزىدىن بىر نەرسىنى ئايرىۋالىدىغان نەرسە دېمەك بۇ. ناتىققا ئوخشاش، ئىنسانغا نىسبەتەن. بۇنىڭ ئۆزى نېمە؟ پاسلى دەيدۇ. يەنى أي شيء هو في ذاتىنىڭ جاۋابى دېيىلىدۇ دېگەن گەپ. بۇ قانداق نەرسە؟ بۇ شەيئىنى ئايرىپ بېرىدۇ. ئۇ شەيئى بىر جىنسىيەتتىكى ئورتاقلاشقان نەرسىدىن، ھايۋانلىقتا ئورتاقلاشقان باشقا ھايۋاناتلارنىڭ ھەممىنىچۇ ئىنساننى باشقا ھايۋاندىن ئىبارەت ھاياتلىقتىكى ئورتاقلىرىدىن ئايرىپ بېرىدۇ. ناتىققا ئوخشاش ئىنسانغا نىسبەتەن ھايۋان ناتىق دېسەك، پۈتۈن باشقا ھايۋانلارنىڭ ھەممىنى چىقىرىپ ئايرىپ بېرىدۇ. بۇنىڭ ئۆزى پاسلى، ئايرىپ بەرگۈچى دېمەكچى دەيدۇ. ولو قال أو في الوجود. ۋە ئەگەر دېگەن بولسا، ئۇ شارىھ، ئۇ تەرىپىدە أو في الوجود دېگەن بولسا دەيدۇ. قانداق؟ بأنه كلي مقول على كثيرين مختلفين بالعدد دون الحقيقة في جواب ما هو. قېنى بۇ؟ ھە، مانا أما يشارك في الجنس دېگەن يەردە دەيدۇ. ۋە ئەگەر دېگەن بولسا شارىھ، أو في الوجود أيضا دېگەن بولسا، نېمە دەپ؟ ئۇ پاسلىنىڭ تەرىپىدە، وهو الذي يميز الشيء عما يشاركه في الجنس أو في الوجود دېگەن بولسا دەيدۇ. ئۆزىنىڭ جىنستىكى ئورتاقلىرىدىن ئايرىپ بېرىدىغان نەرسىنى پاسل دەيمىز. جىنستىكى ياكى پۈتۈن مەۋجۇداتتىكىنى دېگەن بولسا دەيدۇ. ولو قال أو في الوجود أيضا لكان التعريف أشمل. ئەگەر مۇشۇ تەرىپنىڭ ئاخىرىدا هو الذي يميز الشيء عما يشاركه في الجنس أو في الوجود دېگەن بولسا پەرزەن، ئەلبەتتە بۇ تەرىپچۇ بەك ھەممىنى ئۆز قوينىغا ئالىدىغان، ئەڭ كەڭرى، ئەڭ شامىل، ئومۇم مايداق بولغان بولاتتى. بۇنىڭغا، ئىككى ئورتاق نەرسىدىن ياكى جىق باراۋەر بولغان نەرسە، ئىككى باراۋەر بولغان نەرسە ياكى جىق باراۋەر بولغان نەرسىدىن ئىبارەت بۇ خىل بىرىكمىنىڭكى ماھىيىتىمۇ كىرگەن بولاتتى. دەپتۇ. إلا أن يقال اكتفى بالجنس بناء على بطلان تركب الماهية من أمرين متساويين أو أمور متساوية. لېكىنلا شۇنىكى دېيىلگەي، بۇ كىپايىلەندى، بۇ مۇسەننىپ بالجنس گەپ بىلەن كىپايىلەندى. أما يشارك في الجنس دەپلا، بالجنس گەپ بىلەن كىپايىلەندى. نېمە ئۈچۈن دېسە، بىنا قىلغانلىقنىڭ جەھىتىدىن، شۇنىڭ قۇرغانلىقنىڭ جەھىتىدىن. نېمىگە دېسە، بىر ماھىيەتنىڭ شۇ ئىككى باراۋەر ئىككى ئىشتىن ياكى جىق بىر-بىرسىگە باراۋەر ئەپرادتا ماھىيەت باراۋەر بولغان ئىككى نەرسىنىڭ بىرىكىشى باتىل دېگەنگە بىنائەن شۇ قاراشقا بېرىپ تۇرۇپ، بۇ يەردە أو في الوجود دېگەن بۇنى كەلتۈرمىدى. بالجنس دېگەن گەپ بىلەن كىپايىلەندى. نېمە دەپ؟ وهو الذي، پاسلىنىڭ تەرىپىدە. مقول في جواب ما هو، في جواب أي شيء هو في ذاته. وهو الذي يميز الشيء عما يشاركه في الجنس دېدى. أو في الوجود دېمىدى دەيدۇ. نېمە ئۈچۈن دېسە، ئىككى باراۋەر ئىككى ئىشلاردىن ياكى جىق باراۋەر نەرسىلەردىن بىر ماھىيەتنىڭ بىرىكىشى باتىل دېگەن قاراشقا بارغانلىقىنىڭ جەھەتتىن، شۇنىڭغا بىنائەن بۇ يەردە مۇسەننىپچۇ بالجنس بىلەن كىپايىلەندىكى، بۇنىڭچۇ أو في الوجود دېمىدى دەيدۇ. ولقائل أن يقول فعلى هذا كان اللازم عليه أن لا يذكر الجنس في تعريف الفصل أصلا، لأن ذكره لا يفيد شيئا من الشمول والاحتراز، فكان ذكره لغوا. قلنا ذكر الجنس هنا، هاهنا، ذكر الجنس هنا ليدل على المقصود بالمطابقة، وذلك أعني ما يميز الشيء عما يشاركه في الجنس، كالناطق بالنسبة إلى الإنسان، فإنه أعني الناطق يميز الإنسان عما يشاركه في الجنس كالفرس والبغل وغيرهما، لأنه إذا سئل عن الإنسان بأي شيء هو في ذاته كان الجواب أنه ناطق، لأن السؤال بأي شيء هو في ذاته إنما يطلب به ما يميز الشيء عن غيره، وكل ما يميز الشيء عن غيره يصلح للجواب، فالناطق يصلح للجواب لتمييزه الإنسان عن غيره. ولقائل أن يقول. بىر ئادەم ئۈچۈن بىر دېيىش ھەققى بار دەيدۇ. ولقائل أن يقول. بىر دېگۈچى ئۈچۈن شۇنى دېگەي. يەنى بىر ئادەمنىڭ دېيىش ھەققى بار. فعلى هذا، بۇنداق بولغان بولسا، ئانداق بولسا، بۇ تەرىپاتتا في الجنس دېدى، في الوجود دېگەن بۇ تەرىپنى نېمە قىلمىدى؟ بۇنى قەيت قىلمىدى. جىنسلا كۇپايىلەندى. نېمە ئۈچۈن دېسە، بۇ ئىككى ئورتاق باراۋەر ياكى جىق باراۋەر نەرسىدىن بىر ماھىيەتنى بىر كىشى باتىل دېگەن قاراپ تۇرۇپ، بۇنىڭغىچۇ في الجنس كۇپايىلەندى، پاسلان تەرىپىدە في الوجود دېمىدى. نېمە ئۈچۈن دېسە، بۇنىڭغا بىنائەن بولىدۇ. بۇ لازىم، ئۇنى قارىتا بىر لازىم كەلگۈچى بولىدۇ. نېمە لازىم كەلدى بۇنىڭدا؟ بۇنىڭدا بۇ شارىھ بۇ پەسىلنىڭ تەرىپىدە ئەلجىنس دېگەن گەپنى ئانداق قوشۇپ يازماسلىق، كەلتۈرمەسلىك توغرا كېلىدۇ. وهو الذي يميز الشيء عما يشاركه دەپ قويسا بولىدۇ ئۇنداقتا. بۇ في الجنس نى كەلتۈرۈشنىڭ نېمە ھاجىتى بۇ يەردە دەيدۇ. بۇنىڭغا قارىتا فعلى هذا. ولقائل أن يقول، بىر دېگەن ئادەمنىڭ دېيىش ھەققى بار. بۇنىڭغا قارىتا نېمە دەپ؟ بۇنىڭغا قارىتا ئۇ مۇئەللىپ، ئۇ شارىھ ئۈچۈن بۇ جىنسنىڭ پەسلىنىڭ تەرىپىدە بىر زىكىر قىلماسلىق لازىمكەنتۇققۇ دېيىش ھەققى بار بۇ گەپ قارىتا. ئەسلا بۇنى پەسلىنىڭ تەرىپىدە ئەسلا دېمىسە بوپتىكەنغۇ. چۈنكى بۇنىڭ بۇ في الجنس دېگەن گەپنىڭ ئۆزىنى تىلغا ئالغانلىق، زىكىر قىلغانلىق، بۇ شۇمۇل ئېھتىرازدىن ھېچقانداق بىر نەرسىنى پايدا يەتكۈزمەيدىكەنغۇ. يا بىر نەرسىدىن قورۇيالماپتۇ، يا بىر نەرسىنى ئۆزىگە ئەكىرەلمەپتۇ. پايدىسى نېمە؟ دەپتۇ. دېسە، فكان ذكره لغوا. ئانداق بولغاندىكىن بۇ في الجنس دېگەن گەپنى، بۇ پەسلىنىڭ تەرىپىدىكى وهو الذي يميز الشيء عما يشاركه في الجنس دېگەن، مۇشۇ في الجنس دېگەن گەپنىڭ ئۆزىنى تىلغا ئالغانلىقىنىڭ ئۆزى فكان ذكره لغوا. بىكار گەپ بولۇپ قاپتۇ بۇ، دەپ مانا دېيىش ھەققى بار. دېسە، بىز بۇنىڭغا جاۋاب بېرىپ مۇنداق دەيمىز، قلنا دەيدۇ. بۇ يەردە دېيىشى، زىكىر قىلدى جىنسنى بۇ يەردە بىر مەقسەتنىچۇ تولۇق ئۇقتۇرسۇن ئۈچۈن، مۇتابىق بىلەن تامام ئۇقتۇرسۇن ئۈچۈن في الجنس دەپ تەرىپتە بۇنى تىلغا ئالدى دەيدۇ. ئاشۇنداق بولۇش خالايمەن. ھەر قانداق بىر جىنسىيەتتىكى، بىر جىنستىكى ئۆزىنىڭكى ئومۇمىي تۈپ يىلتىزىدىكى نەرسىدىن، ئورتاقلاشقان نەرسىدىن بىر نەرسىنى ئايرىپ بەرگەن نەرسە خۇددى ئىنسانغا نىسبەتەن ناتىققا ئوخشاش. چوقۇم ئۇ خالايمەن ئۇنىڭدىن ناتىقنى، مەسىلەن. ئاشۇنداق بولۇش خالايمەن. شەيئىنى ئايرىپ بەرگەن نەرسە. بىر شەيئىنى، مەسىلەن، ئىنساننى پۈتۈن ھايۋاناتلاردىن ئايرىپ بەرگەن بىر نەرسە، ئۇسى ناتىقتىن ئىبارەت. ئۇ قانداق بېرىدۇ؟ جىنسىدىكى ئورتاقلىرىدىن ئايرىپ بېرىدىغان نەرسە ئۇ. ناتىققا ئوخشاش ئىنسانغا نىسبەتەن. چوقۇم ئۇ خالايمەن، ئۇ جىنستىكى ئورتاقلىقتىن ئايرىپ بەرگەن نەرسە نېمىتى ئۇ؟ ناتىقنى خالايمەن، ناتىقتى ئۇ. ئۇ ناتىق ئىنساننىچۇ جىنستىكى مۇشارىكەت بولغان نەرسىنى ئايرىپ بېرەتتى. ئۇ جىنسىگە ئورتاقلاشقان نەرسە نېمىتى؟ پەرەس، بەغىل ۋە ئىككىسىنىڭ باشقىسى بولغان نەرسىلەر. چۈنكى قاچان سورالسا ئىنساندىن أي شيء هو في ذاته دېگەن بولسا جاۋاب نېمە بولىدۇ؟ چوقۇم ئۇ ناتىق دەپ جاۋاب بولىدۇ. چۈنكى سوراق أي شيء هو في ذاته بىلەن بولغان سوراق چوقۇم تەلەپ قىلىنىدۇ. بۇنىڭ بىلەنچۇ بىر شەيئىنى شەيئىنىڭ باشقىسىدىن ئايرىپ بېرىشنى تەلەپ قىلىنىدۇ دېگەن گەپ دەيدۇ. مەناسىنىڭ بۇنىڭ باشقىسى داشقالنى ئايرىۋېلىپ، مېغىزنى ئايرىپ بېرىڭ ماڭا. كېرەك بولغان مەن مېغىزنى يەيتتىم، مېغىزنى ئىزدەيتتىم، شۇ كېرەك دېگەن بولىدۇ بۇ دەيدۇ. شەيئىنى شەيئىنىڭ غەيرىدىن ئايرىپ بېرىڭ دېگەن بولىدۇ بۇ. دەيدۇ. ھەر قانداق بىر نەرسىكى، بىر شەينى، كېرەك بولغان نەرسىنى، عن غيره، ئۇنىڭ كېرەكسىز باشقا نەرسىنى ئايرىپ بەرگەن نەرسىنىڭ ئۆزى جاۋاب قارايدۇ. ئۇنداق بولغاندىكىن ناتىق بۇ يەردە، بۇ پاسىلچۇ، نېمە بولىدۇ؟ ناتىق ۋە جاۋابقا يارايدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ناتىق جاۋاب قارايدۇ، فالناتق يصلح للجواب. نېمە ئۈچۈن؟ لتمييزه الإنسان. ئۇ ناتىقنىڭ ئايرىپ بەرگەنلىكىنىڭ جەھىتىدىن ئىنساننى ئۆزىنىڭ باشقا مۇشارىكەتلىرىدىن دەيدۇ. خوش. ويرسم الفصل. ويرسم أي الفصل بأنه كلي يقال على الشيء في جواب أي شيء هو في ذاته. قوله كلي مستدرك كما مر غير مرة. قوله يقال على الشيء جنس شامل للكليات الخمس، وقوله في جواب أي شيء هو في ذاته يخرج النوع والجنس والغرض العامة، لأن النوع والجنس يقالان في جواب ما هو، لا في جواب أي شيء هو. وأما الغرض لا يقال في الجواب أصلا. وقوله في ذاته أي في جوهره يخرج الخاصة، لأنها وإن كانت مميزة للشيء لكن لا في جوهره وذاته بل في عرضه. ئەمدى يەنە پاسىلنى بىر قاتار رەسىم تەرىقى تەرىپ قىلىنىدۇ. شۇنىڭ ئۇ پاسىل دېگەن كۈللىي دېيىلغان نەرسە بىر نەرسىگە، ئەي ئۇنىڭ زاتىدا، ئۇنىڭ جەۋھىرىدە، ئۇنىڭ ۋۇجۇدىدا نېمە بار دېگەن مانداق نەرسىگە بىر جاۋاب بېرىلغان نەرسە پاسىل دېگەن. ئۇ مۇسەننىپنىڭ بۇ يەردىكىچۇ، كۈللىيۇن دېگەن گېپى مۇستەدرەك. يەنە ئۇ بىكار ئەمدى قىلىقى مۇستەدرەك، ئۇ زايىد دېمەكچى-دە ئەدە. يەنە كۈللىيۇن يۇقالۇ ئەلە شەيئ، كۈللىي دېگەن بۇ مۇستەدرەك، كەما مەررە غەيرە مەررە. بۇندىن بىر قانچە قاتار بۇندىن بىر ئۆتۈپ كەتتى دەيدۇ. كۈللىيۇن بىز زايىد، لا تائىلە تەھتە دەپ كەتتۇق. ئۇ مۇسەننىپنىڭكى يۇقالۇ دېگەن سۆز دەيدۇ. پاسىل يەنە كۈللىيۇن يۇقالۇ دېگەن بۇ سۆز بولسا، يۇقالۇ ئەلە شەيئ دېگەن گېپى بۇ جىنس. بىر نەرسىگە دېيىلگەن گەپنىڭ ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ بۇ. جىنسقا شامىل ھەممە بەش كۈللىنىڭ ھەممىسىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. يۇقال، بۇنى جىنس پاس، خاس، نەۋ، ئەرز ئام، ئەرز خاس ھەممىسىگە دېيىلىدۇ. بەش كۈللىنىڭ ھەممىسىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئۇنىڭ پى جاۋابى ئەي شەيئىن ھۇۋە دېگەن سۆزى، بۇ ئەي شەيئىن ھۇۋە پى زاتى دېگەن گەپ نەۋنى چىقىرىۋاتىدۇ، جىنسنى چىقىرىۋاتىدۇ. چۈنكى نەۋ پى ئەي شەيئىن پى جاۋابى ما ھۇۋە. جىنسىمۇ شۇنداق. پى جاۋابى يۇقالۇن مەقۇلۇن كەسىرۇ، مەقۇلۇن، كۈللىيۇن مەقۇلۇن، ئەلە كەسىرىن پى جاۋابى ما ھۇۋە. نەۋمۇ شۇنداق، جىنسمۇ شۇنداق، ما ھۇۋەنىڭ جاۋابىدا. ۋە ئەرز ئامنىمۇ چىقىرىۋاتىدۇ. چۈنكى نەۋ ۋە جىنس دېيىلىدۇ ئىككىسى ما ھۇۋەنىڭ جاۋابىدا. ئەمەس، ئەي شەيئىن ھۇۋە پى زاتىنىڭ جاۋابىدا ئەمەس. ئەي شەيئىن پى زاتىنىڭ جاۋابىچۇ؟ پەقەت لېكىنلاملا بۇ پەسلە، پەسلىنى ئەي شەيئىن ھۇۋە پى زاتى، پى زاتىنى جاۋاب دېيىلىدۇ. ئەمما ئەرز ئام كەلسەك، ئەرز ئام جاۋابقا چۈشمەيدۇ ئەسلا دەيدۇ. ئۇ مۇسەننىپ پى زاتى دېگەن گەپ، يەنى پى جەۋھەرىھى دېمەكچى دەيدۇ. بۇ گەپ خاسنى چىقىرىدۇ، ئەرز خاسنى. چۈنكى بۇ ئەرز خاس، گەرچە بۇ ئەرز خاس بىر نەرسىنى ئايرىپ بەرگەن بولسىمۇ، زايىدقا ئوخشاش. لېكىن بۇ ئۆزىنىڭ جەۋھىرىدە، ۋۇجۇدىدا ئەمەس، زاتىدىكى نەرسىنى ئايرىپ بېرەلمىدى-دە بۇ. تاشقى سىياقىدىكى كېيىن بىر نېمە بۇ، بۇ جەۋھەرىي زاتىدىكى نەرسىنى ئايرىپ بېرەلمىدى. ئۇ ئىنساننىڭ ۋۇجۇدىدا زات نېمە بار دېسە، بۇ كۈلۈپ تۇرغۇچى دېسە، بۇ ئۇنىڭ زاتىنى ئايرىپ بەرگەن بولمايدۇ بۇ. بۇ جەۋھەرىي زاتىدىكى نەرسىنى ئايرىپ بەرگەن بولمىدى. بەلكىم ئۇ زاھىك نېمە قىلغان بولدى، بۇ خاسسە ئىنساننىڭ ئارزىياتلىرىدىكى نەرسىنى ئايرىپ بەرگەن بولدى. ئۇ ۋەجىدىن بۇ يەردىچۇ ئەي شەيئىن ھۇۋە پى زاتى دېگەن گەپ بىلەن بۇ ئەل خاسسە لازىم، زاھىكتىن ئىبارەت بۇ چىقىپ كېتىدۇ دەيدۇ. خوش، دەرسىمىزنىڭ داۋامى ئىنشاللا ئەتە داۋام قىلىدۇ. ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇ بىلەن كۇپايىلىنىمىز. ۋە ئاخىرۇ دەۋانا ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.